الهدف مرصود. ولك وحش بزلاب، والله لنيك لك كس اختك يا اخو الكلبي، والله لحب اختك يا اخو الشرموطة. اصعد لك اخو الكلبي وحش بزلاب، تعال استلم، والله لنيك لك راس اختك يا اخو الشرموطة. يلا يا بعد عمرو الشاكي درس عليكم المايك، عمكم السبع حمود الدرعاوي النسخة الاصلية يا بعد عمري. لك اخو الكلب راح نيك لك اختك اليوم المساء، ولك قارب كسل اختك يا اخو الكلب ما تنساه. ولك حيوان راح نيك كسل اختك يا اخو الشرموطة بكل اقساه. ولك اختك القحبة بضربات اري لافعساه. واليوم اني جاي لك كس اختك عشان ادسها. لك واختك الكحبي من ضربات زب وعد ما امسها. لك والعلي اليوم لنيك لك كس لاختك وانكحها. العمل لنيك لك كس اختك يا اخ الشرمطة وافتح لك اياها فتحة. لك اخ الشرمطة اليوم اني جاي لاشحط لك اختك اشحطها. واني اليوم يا اخ الشرمطة اختك يا اخ الكلب اليوم راح اشرح لها. ومن كثر مانك اخ الشرمطة تيجي وتقول لي اتركها. لك وعد مني يا وحش طزلب اليوم اختك من ضربات زب لا تحبشها. واني كس اختك من كس عرضك طالبها. وعد مني يا اخ الكلبي لا كل يوم اطلعها. لك اخ الكلب اليوم وعد مني كمان لنيك لك كس اختك وطمعها. واختك الكحبة من ضربات زب لا اسمعها. لك وحق الله الليلة من ضربات اري لا ادمعها. لك اخو الكلب اختك تسرق منات اري وعد مني لا ادفعها. واختك القحبة من ضربات زب لا ارفعها. لك اخو الكلب هذا تفضي وعد من جوز اختك اليوم اختك لا اركعها. والله لنيك لك اختك ومصمصها. واني هاي المسبة لك كس اختك قاصدها. ولك اخو الكلب اليوم وعد مني يا اخو الشرمطة لا شمتها. ولك اخو الكلب اليوم وعد مني لك كس اختك يا اخو الشرمطة لبيك امها. واختك القحبة من ضربات ايري تقول لي اني معها. ولك اخو الكلب اختك اليوم وعد مني من ضربات ايري لا اسعفها. ولك بنفس الوقت وعد مني يا اخو الكلب من ضربات زب لا اساعدها. ولك اخو الكلب وهذا تاخذه من جوز اختك وعد اليوم اخو الكلبي اليوم لا اطوبزها. هاي وحش تجلب، والله لنيك لك راس اختك يا اخو الشرمطة. اصعد ولك اخو الكلبي اليوم كس اختك من ضربات ايري لا اسنها. واختك القحبة يا زلمة ما اجملها. والله لليوم لنيك لك اختك ومصمصلها جسمها. واختك القحبة من ضربات ايري اليوم لا اطعنها. ونايك كس اختك يا اخو الشرمطة بدون معنى. هاي يلا يا بعد عمري وسع ونقول لكم يا بعد عيني سر تشاو يا بعد قلبي.